یا اللہ، گھر اچ تاں ساریں کوں روزہ ہے، لیکن گھر اچ اڄ راشن ہی کائنی، میکوں وی روزہ ہے۔ کیا بݨسی؟ اللہ سئیاں، اڄ مدد کر ݙے غریب دی۔ چلدے ہیں، کہیں کنوں مدد گھندے ہیں۔ وینداں ایں بھرا کوں آہداں مدد انہیں کنوں گھنداں، متاں تھی پووے مدد۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام سئیں۔ بھائی، گھر اچ ساریں کوں روزہ ہے، ساݙے کنوں راشن کائنی، مہربانی کرو، میری مدد کر ݙیو۔ میں تریجھا ݙیہاڑا ہے روزہ رکھیندوں ٻال، لیکن شام کوں ایویں بھکے پیٹ نال جیڑھا افطاری کریندوں، مہربانی کر، کجھ تیݙے کول تھی سڳے تاں راشن ݙے۔ بھائی جان، مہنگائی دور ہے، مہنگائی دے وچ ساݙی اپݨی مت ماری پئی ہے، مہنگائی دے وچ ساݙے اپݨے کھاوݨ کوں کجھ نہیں ݙیندا یار۔ مہربانی کر یار۔ ہر بندہ منگݨ کیتے آ ویندے، لیکن ہوندا کجھ ہے، ݙکھیندے کجھ ہن، ہوندا کجھ ہے۔ بھائی جان، کوئی ٻئے کول، میݙے کول کوئی مدد نہیں۔ خیر ہے ندیم بھائی، کیوں پریشان؟ بھائی جان، گھر اچ راشن کائنی، ٹر پیاں، گھر ٻال بکھن، شام کوں افطاری کرݨی ہے، کہیں دی مدد گھندا وداں، لیکن مدد کوئی نہیں کریندا پیا۔ چلو، ہک دوست ہے، ڄلدوں اتھاں، جدوں آپ مدد کریسی تاں راشن چلدا میں۔ بھائی جان، مل ویسے راشن؟ ہاں، مل ویسے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، اے بھائی ہے غریب، اے راشن دا حقدار ہے۔ اس راشن ݙیو، ان دی مدد کرو، مہربانی کرو۔ I D card ہے تہاݙے کول؟ I D card? I D card ہے۔ اے اہل کائنی بھائی جان۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بڑا۔ بس ٹھیک ہے، اوکے، چلو سامان۔ یار، میں تاں حقدار ہی کرنا، مطلب، میرے کوں ݙے ݙتے، او غریب پریشان تھیا بڑا، میں راشن کن، کیوں نہ اوندی مدد کیتی ونڄے۔ ٹھیک ہے، ہݨ دوست کوں ٻلھیندوں۔ اللہ سئیاں، افطاری the time he تھیندا پئے، تیں مدد ہی نہ کیتی، گھر آلیاں کوں روزہ ہے، ہݨ گھر کیڑھے منہ نال میں ونڄاں؟ بھائی جان، کیوں پریشان ہے؟ ٹینشن نہ گھن۔ راشن جو کائنی، پریشان تاں تھیوݨا۔ تاں بندہ اصل حقدار تاں توں ہاویں، اللہ سئیں میکوں ݙے ݙتے۔ اساں تے حقدار تاں تساں وے۔ ٹینشن نہ گھن، اے راشن توں ونڄ، اپݨے ٻالیں دا روزہ کھلوا، اللہ مالک ہے۔ یا اللہ، تے ٹینشن نہ گھن۔ رحیم ہے، توں کریم ہے، واقعی توں غیبی مدد کر سڳدیں۔